یا الذین آمنوا شهادة بینکم اذا حضر احدکم الموت حین الوصیۃ اثنان ذوی عدل منکم وآخران من غیرکم ان انتم ضربتم فی الارض فاصابتکم مصیبۃ الموت. ربط یودار مخ کے حفاظت نفوس سے بیان کر اس حفاظت دمالون بیان چار طریقہ وصیت او قسمون علی بل ربط تمام کو خلاصہ کہتا اشارہ کرے مخ کے ویلے حرام حرام شیدے نظام ساتھ ہے بحیری وغیرہ شیدے اس نظام ساتھ ہے دتوئی ہاں دایا ساتھ ہے پردے مال پدرو قسم مانی مگٹ ہے تبل حرام نہیں ہوئے مال پردیت قسم کے شداز ہمارے اب سگا اخرے داتا نہ ڈالی آیت مبارک کی بعض مفسرین ویلو چایت لے فی غایت الصعوبت آیت کے ویڈیو گران دے واحدی بسیط کی ادارہ ہوئی ابن عطیہ ہوئی آڑے کلک سڑے اگوئی داغ سڑے قول کئی چی داغ سڑے در آیت پر تفسیر بانی یخشوے نہ رہتا پوشے پہ نہ رہتا کوئی گران آیت تے سان تو بوئے کوئی گر مگرام فنے سان زڑپ یخ کوئی سان تو بوئے گر ہاں تمہاری سزر پر علیہ یقینی چدے سر سبب نزول ذکر کے اسباب نزول کے مویلو کنا کل بغیر تو سبب نزول نہ فہم دایت نہ کی. امام بخاری کتاب الوصایا امام ترمذی کتاب التفسیر کے ذکر کری مختصر دا صحابی نے بدیل ابن ورقاء صحابی سفر در شام تروان شد فلار و سرد و نسوارا مرگریشولی و تمیم داری بلعدی ابن بدام اغوق کے نسوارا و رسودی مسلمانان شید تجارتوں کو گٹا مٹا اکڑا پڑھنے اور ترل واپس نہ روانی وہ بدیل سے بانے پلار بانے مرگ را گئے خدا وہ خیال کرو کم سامان کاغذ کے دائے فرشتی نکلو کاغذ پٹ نکلو پر پڑھ کے چول دمرگر تے تو مڑکے گم دلتا زما وصیت دارے زما دا مال زما ورثہ تورث ہے مدینہ کی فلان کی نمونے اول تورث ہے دیوے خا بالکل دی بلارو کتر شدا سریا لک پکی ویگتن یو پکی د سرو زرو جام یو روایت کی رائی د سپینو زرو مانے سیسا سپینو اصل سروا تطویق دار یہ دا لک شیر و قیمت زیاد تے سو خبر دین دعوت زان پٹ کو خان نور پانڈے اگی تو اس پار کاغذ نئے قتلے کلچے ورثو کاغذ لی بائے کی جام سے کرو رال دیتے پدے کی وہ جام وام سکا یہ من سے خبر منا نقل جوڑا ہے دلا مانت روڑا اس کو مداری کو ای راٹین کرو نبی صلی اللہ علیہ وسلم لے فیصلہ روڑا اغورتے دائی کو بارک ہدایتون نازل شل اور تفسیر بیدا ہوتا کو اغسرے مانا وارثت داؤ کی پتا سبان نے تصب قسم کرے دائی گواہان نشتنا نشترے ردیل قسم ورک پا اللہ یقسمان باللہ اگر کا نصرانی دے اگر انگریز کافر دے وہ قسم پا اللہ اور کے غیر اللہ نہ دی قسم کو قسم پا اللہ منگا نہیں خبر منگ سے شین نے پٹ کرے بس ٹھیک ہوا خبر ختم شدا نبی بغیر وہ خبر نہ رہے سمودہ پس بیتری مکے تا دبو دیر ورسا آتے وشناو دریدو ساو سر ملاوشل آپ سر و خیست جام دیور تے دا کمزے ہو
اور تیدا خود وطنو پموان خرس کرے تمیمی داری و عادی وی خدا خود زمگا جام دے دان نخیلی زم پا کاغذ کی لکلی رال بیا مدینے تدعوے اکڑ پائی بانے چی جام زمگا دے پلان کی سرنے دی پائی بانے خرس کرے زمگا ملکیت دے تاتوتنے بیا رو وقتن اگی اس خبر بدل کرا اگی وی ٹک دا زمونگا واصل کی دا زمونگا دے سنگ زمونگا دے مونگا استاد مورس ناغستے ہو پیسوں باندے بدے دماغستے ہو مونگ سر چونکہ شیطان نوس سند نو مونگا دے سر اس خبر اگو تا سننے آغستے دی دعوی کڑا مونگا آغستے رے مدعان سوک شل اس دی مدعان شل کا ورسچ بھی آغا منکر شل ویل شو دی رسو آیت کرانی اے ورساو تاسو دوتنا سوک چی مڑی تخ اقرب اگر آشے قسموں کے دیدو قسم بے لموی قسموں کے زمین پہ علم کی دار آگلے دا یقیناً چی دا جام زمین دا بودیل سے وہ لیکن دی پٹ کرے دے اب یادی خرص کرے مکہ کی نورا خو جودی فیصلی اللہ نوری نے کوئی حکمت کو بیان نہیں ہے دے مطابق دا آیتو ایمان والو شاعت بینکم داخلی عقدی ایمانی روڑی دلت گواہی بگینیش گواہی شہادت بانے ڈیرے دلت وسی جوڑاولو تو وسی جوڑاول قرآن استاسو کل شرانزدیش او تنساو سمر حین الوسیت وقت وسیت کولویم وسیلے تو ہی چاغت کار سپاری خان اگر سشے نور کی کار سپاری موسیٰ لہو نے وسیلے ناصری اسنانے تو کسان دی تو کسان وہ وسیان کرتا ہے ذکر دی مثال پشانتر شہادت تے شہادت کے دو کسان بکاری کر دا دوارا با انصاف والی ساسونا نور کسان بھی ساسونا سیوان دعا دلان دی میں مسلمانان عادلان فاسق سڑے بنے یا نور کسان بھی ساسونا سیوان دیکھ دو قولی ساسونا سیوان من غیر مسلم سوال لازم غیر مسلم شہادت خود سے ہی کی کر نو چاویل زہری حسن بصری ہوئی یو قلدار دا تنو پورے خاص و خاص پدا سے حالت پورے خاص کی بس زبریش تنا دویم قلدار مانے میں غیر کون نہ پردو ساسونا مسلمان بھئی لیکن پردئی کافر بنی کافر شہادت نہ قبری بیا آیت بازوی آیت منسوخ دے سورہ مائدہ کے وہاں منسوخ نہ ہو داکر کتاسو سفر کوئے بزمکہ کی روزی تاؤسا مصیبت تمارک مصیبت سے آنے مرگ لے ضرورت اکثر پر سفر کی راجی کر دیو وقت کی تاؤسو آگی تاوسیت وکو وسیم جو اکڑت وکسان اس دے دو کسان طرف سے چل گئے تحبسو نہ ہوما راگی رائے بدی لرا پس تمانز نمازی کرنا یا منظور یا نمازی کرمون ذکر تاکید قسم پا مکان سرم کے ریشی پا زمان سرم کے ریشی جماعت پہ بوزے مانزب پسی خاص مازیگر مانزب پسی والا قسم مار کے دے تاکید ہوئی رئیسار بے کہ پس سفر مانزنا دا کلا فیو سکار بکی فیو سمان باللہ قسم بکی دی پا اللہ تا گواہانو وسیانو کن خو قسم کن سوارا یہ کار سو کین پا اللہ و قسم کی دلیل دارے غیر اللہ وانا قسم نشتا پا عیسیٰ علیہ السلام والا قسم نو ارکے اسی بولا قسم ورکو نانا ایرتے انہیں تم کستاسو شک راشی پائیوان نے شک مستلزم دائے مانے کتاسو پہ دعوی اکڑے سکتا زم نجام پٹ کرے
قسم بسنگ کی مضمون قسم دار لا نشتری بی ثمنا ولو کان قد ذا قربان نہ حاصلو منگا پرے قسم یا پرند اللہ تعالی وانی دنیا اگر کاغذ پلوانی دی بزان صادق ثابتی جمون دا قسم دا دنیا دا پارا نکو کرے ولو کانا منع اگر آغا سوک شمون دا غد پارا قسم کو یا سوک شمون پاغبان شہادت ورکو زمگ اخبریم اخبریم دا منگ لحاظ نکو تاکیدم دا دے ولانتم شہادت اللہ امگا نپٹو دا اللہ تعالیٰ گواہی جم شہادت سے علم دے گا یقیناً بداوق کے خامخواہ گناہگاری ہوں شہادت پڑھ کی نو گناہگاری دی بدا قسم اکی ویگ کنا دی گولے کے بس اجام لڑکو مکہ کے خاص کر فین اسرادا نو مساقا اسمن فاخرانی یقومان وقامہمان آیت کے دیتے اشارہ کل کل او قاضی فیصلو کی خواہ فیصلہ بیا حقیقت تائن خلاف رائشی ناب ماتی گی ہاں اگر کہ فیصلہ نبی صلی اللہ علیہ وسلم وہی اس الٹا پھر بلشن خبر آئے گا اسے راوی لکھی آسرت مانا اصل کی غد دل پہ اسی بانے خبر دل لیکن آسر نہ علیہ خبر مقرر مجہود سی غیرہ خدا سے مجہول دے چدے داخل کے ماتد فین دے فائل نائب فائلی فین حصلت العصرہ ان عسرا کشر خبرداری حاصل اشوا فدی خبر آئی چی دعوت وکسان چی دی ساقا اسمن دی کردے کار بگنا پدروا قسم ساقا استحقاق صدوی یو کار کول اسمن گناہ خیانت کرے مانے پتروا قسم کرے فاخرانی یقومان مقامهما من الذین ساق علیہم دیکھ بیا تقدیروں دا بطر بیاو لگی دی بیا داو کریم داو کی بے ورسو بانے شدا جام کو زمگرے ما زمگرے ننوز و کسان بغدری کی ددی پدے بانے دائے کسانونا استاق علیہم چپائی بانے حق ثابت شوئے رہے سبب دائے داغی دت استحقا بیا فائل حق دے کنا ثبت علیہم الحق بدعوى المدعین پریبان حق ثابت شو بدعوى المدعیانوں بازی دے فائل حذف دے استحق علیہم الیمین لازم شو پریبان قسم دوجر انکار دینا دابسو کی الاولیان دادا مخی آخران نہ بدل دے تسنیت اولاد اولا اقرب تو ہی گا الاولیان دا کسان بسی اولیان خنیزی بیا مڑی تا دا مڑی عصبہ وی زامن وی نزدی نزدی کسان کی اس بائی قسم کی بالا لشہادتنا ومن شہادت امام زمگا دا شہادت بانے زم دا قسم داڑھی رشنے دا قسم دے مکنونا دا برائی مضمون قسمی شہادت بمانے قسم وما تدینا منگا دا حد تجاوز نکو بطلب دا حق یقینا مدعوف کے دا ظالمان نیوم انا ازل من الظالمین دویم قسم کی زیاد تاکید بکار ولی پلی سر مخکنیوں صورت کی کر زیاد تاکید دا پارے ظالمین لفظ دے منستاس و حق اسی نرد کو برے اور داغی پا حق کے آسیمین میں لہو ذالک ادنا ایاتو بشارت علا وجہ و یخافو ان ترد ایمان بعد ایمانہم دنی طریقی اس حکمت بیانی مانا دے کہ اصل کی خلق داوی کل سے فیصلہ وشو مخکنے بیا فیصلہ ماتول خونی پکا نا کل سے وہ ضرورت راشی نماتی گیا
دا ما تول اصل کسر وجنو شول ذالک دا حکم چکم موجودہ ذکر شا ادنا دیر نزدیر تام راتل بکی دا شیطان پشادت سر علا وجہ پسی طریقہ وانیم سوک چی شہادت کی سوک چی قسم کی سوک چی وسایت کی دا بالکل پا حق بانی کی پدی کی دا فیض شوا ولی بے کی دا اللہ دیرے دا وجہ بے کی یا بیری کی دا دینا چی واپس بشی قسمنا پس قسمنا دا دینا دا آو یخافو پسا عطف دے پائیں آتو خونش عطف کے دے مانا باطلی دیو جندے کی منگا اشارہ اکڑا چھتا آو یخافو معطوف علیہ سر کے پڑھ دے ایاتو بشاعت علا وجہہا شاعتت بکی کو صحیح طریقہ بانے والے بے کئی اما یخافا من اللہ او یخافو یا وہ بس اللہ نے یریگی نو بس صحیح خبر بکئی یا وہ شرم نے یریگی نو صحیح خبر بکئی شرم دے تو یہ قسم بے کڑیا بولا بے واپس کئی نو شرم دے گا رشتہ سڑے ہوئی یاد اللہ دے یرے دوائیں یاد خلق دے یرے دوائیں گا رشتہ ہوئے کا واتقوا اللہ واسمعوا واللہ لا يهدي القوم الفاسقین اللہ نے یہ رکھا ہے احکام قبل وے برے سماع القبول اللہ تعالی ہدایت نور کی قوم نافرمان تام دا فسق دا سبب دے دا حرمان دا اللہ دا ہدایت نہ دے ولی دا فسق نہ مناصر ہے دا تقوی و دا سمع پری خودل دا واتقوا دا اسمعوا خلاف کم فاسق دے تقوی پکی نشتہ ہے قبولیت پکی نشتہ ہے ہدایت دا کم دے نرائشی یوم یجمع اللہ رسولہ فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا